السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں استاد شاہجان داؤدی ءِ نوکیں البم بزاں ہمے عید ءِ سوگات ءِ شاعرانی لڑا۔ مہروان چاروکاں، شاہجان داؤدی ءَ چکا سوت گوشتگ، کجام کجام شاعرانی ءَ ما شمارا یک پہ یکا سرپدی دیں۔ پہلا ما شمارا سرپدی دیں اے البم ءِ تہا کجام سازندہ کار کتگ، سازندہ چہ پد ما شمارا شاعرانی لڑا ہم گوشیں۔ ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری بکنیں اور یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسیں۔ مہروان چاروکاں، سازندہ چو اے وڑا ہاں کہ کیبورڈ ماسٹر مزمل مزی، محمود بلوچ، جاوید نیاد، بینجو الیکٹرک سادہ و ڈولک نال نسیم علی، ڈولک عارف حضور، بینجو استاد رسول بخش فرید، بانسری نومی، سروز عارف مزار، ووکل ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان کیچ، مکسنگ حفیظ بلوچ، بلوچ اسٹوڈیو لیاری کراچی، باپشتی توار شاہ ابن شین، منتوار وہاب بلوچ، انور شاہ، اشرف عمر، ماسٹر اصغر، معراج جدگال، ڈاکٹر خالد، ناصر بلوچ، ذیشان البلوشی، قادر شوہاز، آئی جینز ٹیلر، کلاتک، امام بلوچ، عامر کریم، ماجد داد گیشکوری۔ مہروان چاروکاں، نوں بیاروں شمارا گوشیں کہ شاعران لڑا کئی کئی شاعر استاد شاہجان داؤدی ءَ وتی اے نوکیں نوار تہا گوشتگاں۔ مہروان چاروکاں، پہلا سوت چو اے وڑا ہیں کہ کیا گم دات ترا نظمے، اشی بینجو ماسٹریں استاد رسول بخش فرید، شاعر انت نمیرانیں استاد غلام حسین شوہاز، طرز داتگ شاہجان داؤدی ءَ۔ دومی سوت چو اے وڑا ہیں کہ یکیں ہادینکا، شاعر انت مبارک قاضی، طرز داتگ شاہجان داؤدی ءَ۔ سیمی سوت چو اے وڑا ہیں کہ اے مست مستیں بدن، شاعر ارشاد پرواز، طرز شاہجان داؤدی۔ چارمی سوت اے وڑا ہیں کہ لوگا چہ در کپے، شاعر عارف عزیز، طرز شاہجان داؤدی۔ پنچمی سوت او ناراضیں دوست، شاعر سلیم ثابت، طرز گیدی۔ ششمی سوت نہ لوٹاں نہ لوٹاں، اشی بینجو ہم استاد رسول بخش فرید ءَ جتگ، شاعر انت گپور محتاج، طرز استاد رسول بخش فرید۔ ہپتمی سوت نازے درا بدے، نازے درا بدے، اشی شاعر انت ناز دشتی، طرز شاہجان داؤدی، یعقوب دشتی۔ ہشتمی سوت او لیاری ءِ بانور، شاعر عبید نصرت، طرز اصغر مراد و شاہجان داؤدی۔ نہمی سوت کس وتی یل نداں، بینجو طاہر بلیدی، شاعر مہراب اسحاق، طرز شاہجان داؤدی و زبیر ذاکر۔ مہروان چاروکاں، اے البم ءِ تہا شاہجان ءَ نو سوت گوشتہ۔ انشاءاللہ شمارا ہمے زوتا شاہجان داؤدی جند ءِ چینل ءِ سرا دست کپاں۔ شمارا اگاں مئے ویڈیو دوست بو، مئے ویڈیو لائک بکنیں، شیئر بکنیں، چینل ءَ سبسکرائب بکنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ رحمتانی بات۔